ایران بگیریا ایران چسبوکیں آشوب ایران تہذیب جہان کوہنتریں دودمان اوگوستان کی راج دفتر زانک بھی گجروتی زبان جو تھائیں پجار او زمین سرا ایچ کمپرومائز کنگا بہ تیار نواں بلکہ میانویات کی انتہا پسندی صابہ چھوتا کستن راجانی منگا ہم تیار نیان گجروتی کا شکر راجہ منندے راجانی دودمان زبان او پجار پولگا ارواح دا زور مند گتگا بلے 1979 ایران تا اسلامیہ شعبہ پد گجروتی ربیدگ او دودمانا دمتوس بوگا گندگا ہاں 1979 آشوب کے اسلامی آشوب نام زانک بھی ایران تہا نوکتریں او میان رودرات کی ایشیائے اولی آشوبہ نصاب زانک بھی بلے بدبختیا ای آشوبہ پد شیعہ ملا گوتی زورا کیا ایران سرا قبضہ کنا 1979 آشوب ایران تا شاہ بگیریا پا جمہوری سیکولر او ایران تا لس مالوک کے گچیں بتگیں سرکار واسطہ بھی شاہ بگیریا گہگیریا ایران چیردستی نزور راج بلوچ کرد عرب گجر سیکولر و سوشلسٹ گل باہر زورا بلے آشوبہ پد شیعہ ملا سرکارا وتی دستا کنا ملا آشوبی کارستان یک یکا پاؤ دیان آشوبی مردم درا درانڈے کنک با شیعہ ملائن دروشما ایرانا دگا ڈکٹیٹر شاہی نظام جوڑ بھی ای ملائی نظام تہا مردمانی اوٹ بے بستار بن دینی ستکردہ ایران مستریں ملا وطا مستریں راجی راہشون نامینی پاوتا جتائیں آشوبی فوج جوڑ کند کے ای اردچا راجی اردہ گیش طاقتور تریں شیعہ ملائی نظام جہانے نزور راجاں پوتی توانائی آترا کار مرز کم یکنیمگے ایران ہزاراں سال کوہنے گجرانی دودمان زبان او تہذیبہ ملائی پوشا کی گورادنت دومنیمگا لس مالوک کے سیاسی اقبالاں پاد مالکم روش درزنان یساب مردم درنجگو پاؤ دے اکبم ایران شیعی ملائی نظام چا ایران ڈن نزور راجانی کارمرز کنگ واسطہ کنفلکٹا وتی دستا مان کنت او دودیمی کنت یکنیمگی زورا کے راجاں گون سنگتی کنت او دومنیمگا نزور راجاں ہم دل بڈی دنت کہ آیاں کمک کنگائن جہانا شیعہ نیٹورکنگ دروشما بے کساس زر ارچ کن وتی کشکرہ مذہبی پرکا پرستی سے روک کن امی آسا مرچی سرجم عربستان سوچگائن چاہے اے شیعہ ملائی نظامہ ایران مالوک ناوشے ایران مالوک وتی دودمان تہذیب و انسانی اقبالانی واسطہ جنگائن بلے اردیں کسی سارچسکاں پاؤ دے اگبی ایران ملائی سرکار تہی و ڈنی پالیسیاں چا ایران مالوک بیزاریں پمشکا ایرانی مالوک ای وحدہ پدا ملائی سرکار پروش دے گئے اکان ایرانی فوج چا ملائی فوج او چاریاں ڈنی دا زمانجنی سبوا تہا دل رنجے ایران مالوک سیر و ازگاریں بلے ملائی نظام آیا نظاراں ڈننا پا تبلیغ و جنگا کار مرز کنگائن چاہے اے عملاں محلوک نہ وشیں چا ملائی نظام بھی مترسا ایران زورا کی آماچیں کسان راجانی آجوئی زرمبشت روچ پروچ ودگان ایرانی زورگپتگیں بلوچستان جونز ایردا درسنگیش توانا تریں کہ ناتانا ایران آدگا سنی منورٹی کے شانی تہا عرب کرد او وط گجر ہم زائدانا پوتی اکو اقبالانی قبلہ سرپد بان بلکہ گجرانی سیکولر گل ہم بلوچستان تمردی اوتی مستریں طاقت سرپد بان پریزتم عیسیٰ امینی تحریک ملا سرکارا سرجم ایران آلاس کت بلے بلوچستانا انگت بڑھ جائیں امی وڑا کردستان او خوزستان آجوئی ازرمبشت ہم ودگاہن چا ملائی نظامہ بیزاری گئیں ایرانی مالوک وط گجرانی اکثریت اے آجوئی تحریکانی ذموار ایران معاشی بدحالی
تہذیبی زوالی ڈنی دزمانجنی او ملائی ڈکٹیٹرشپ پہ کارستانی سرپدوی ایرانا گجرانتا ملائی نظام بگیریا اپوزیشن راشون مریم رجوی گل مجاہدین خلق ایرانا نودرورانتا ایوادہ سکباز منت بوغان پریزتا ایرانی پوجے مزنہ میں اودک دارانی ٹک کنگو کشگ جاور ای پدر کنگان کہ ایرانا ملائی نظام بگیریا ایران پوجتا ہم زہر مردم سکے مزنے کے ساتھ سیاستن کہ آ ملائی نظام پروش دیگ اور رویدگی ایرانی آشوب اکاہن ایران آموشیں رویدگی آشوب زوتیا دیر علم کہت ایران تہا سرکار مٹو بدل بھی بلے ایران چیردست نزور راجن چی رسید پجار آجوئی یا دگابازی